نريد أن نصبح مثل المغرب الشقيق. ونمروا لبطاقة حمراء أخرى، أعتقد أنه لازم نوجهها لنا جميعا، كل المنظومة الكروية الاتحادية الرابطة. يا أخي خلاص basta. لما شفنا الصور اللي ما عندوش ملعب، يعني يجب التي شاهدناها، أعطينا صور نشاهدوها تجعل الرجل أو المواطن المغربي يفتخر. والله كأنك في أوروبا، كأنك في سانسيرو، ولا كأنك تشاهد مباريات في أنجلترا ولا في إسبانيا. صور جميلة، ملعب جميل، اللي يروح للملعب على الأقل تمتع بالأجواء داخل المدرجات في هذا الملعب المغربي. ملاعب يعني صراحة كي تشوف صور مثل هذه، هل ما نغيروش على روحنا ونقولوا لماذا المغرب يتقدم والجزائر ترجع للوراء؟ كفانا يعني بين قوسين، سمحوا لي العباره، نطلعوا في فرق ما عندها لا ملعب. يعني وقالها واحد الوقت هنا، قلناها في البلاطو والناس زعفت. شوف الصور هذه، صور مثل هذه تجعل اي مغربي يفتخر. الناس كامل كانت تتكلم على هذه الصور الجميلة اللي شاهدناها. اللاعبين الجزائريين المساكين يقول لك والله غير نحبوا نلعبوا في مثل هذه الاجواء. ما نلعبش انا في ملعب ما فيه لا اضاءه لا اناره لا غرف تغيير الملابس، digne تاع غرف تغيير الملابس، لا مسخون لا.